مروٽ ڪئنال يا مروچ برانچ هي هي آ. هي هن علائقي کي مروٽ ڪنڊائي چون ٿا جيڪو فارم هن وقت تي ٽيوب ويلز جي ذريعي اريگيشن ۾ پانڊ ڪري ۽ ان کي آباد ڪيو پيو وڃي مختلف گهڻي تعداد ۾ ٽيوب ويل لڳل آهن انهن تي آباد ٿئي پيو پر هي ٻن کان ٽن سالن ۾ جيڪا شاخ ٺهڻي آهي ۽ جنهن کي سليمانڪي کان فورٽ عباس فورٽ عباس کان مروٽ ته ان ڪري هي سڄو چولستان جو اهو علائقو آهي جنهن ۾ هي پارٽ ٽو آهي جتي هي افتتاح ٿي چڪو آهي ۽ جيڪي به حڪمران آهن اسين جيڪڏهن پاڻ ۾ سچ ڳالهايون صلاح ڪريون سڄي ملڪ جي ترقي ڪري سگهون ٿا پر ڪوڙ ڳالهائي ڌوڪو ڏئي ۽ هلڻ اهو مناسب نه آهي هي ڏسو سامهون ئي ڏسو مشينري آ جيڪا پاڻ کي ان تي شاخ ٺاهي ٿي. هي مشينري ايڊوانس مشينري آ جيڪا ڪم هلي ٿو ۽ هيء پنهنجو شاخ ٺاهيندي آ ۽ ان ڪري هي سليمانڪي کان ايندڙ مين چولستان ڪئنال آ جن کي هنن کي ٽن سالن ۾ پورو ڪرڻو آ. مروٽ جي جاء تي هيء مروٽ ڪنڊائي ايريا آهي جتي مختلف فارمز ٺهيل آهن ۽ سڄي هڪڙي سروس سينٽر ٺهيل آهي ۽ هتي ئي افتتاح ٿي چڪو آهي جيڪو سرڪاري افتتاح جيڪو مهيني کن ۾ پوئين مهيني ۾ ٿيو اهو هن علائقي ۾ ٿيو.